اڄ اساں جیڑھا ہے نا، کتاباں تاں ٻہوں سارے ہن، لیکن مزار خان دی کتاب اڄ میں پڑھدا ٻیٹھاں، پاݨی نال کہاݨی، تے ایندے کافی اچھے قصے ہن، کیونکہ اے جیڑھے مزار خان دے جیڑھے کتاب ہے نا، تے جیڑھے اوندے قصے تے کہاݨیاں ہن، اوندے وچ کردار اصلی ہن، مقامات اصلی ہن، کریکٹر اصلی ہن، تے بالکل ساݙی وسوں دے نال جڑے ہوئے قصے ہن۔ تے ایویں پڑھدا پیاں، قصہ ہک اغوا تھئے شاعر دا، ٻہوں زبردست قصہ ہے۔ تے ڄلو ݙیکھݨ ہݨ انہاں دی اپݨی زبان وچ کوں سݨنے۔ آؤ ڄلو۔ اوں علامتی کہاݨی کوں او چوتھی واری پڑھدا پیا ہا، پر اوکوں سمجھ اکا ناہی پئی آندی۔ انت اک کے اوں کتاب پاسے تے رکھی چا اور اخبار ݙیکھݨ شروع کر ݙتوس۔ اخبار دیاں ساریاں خبراں اوندے سر توں تردیاں ڳیاں، لیکن ہک خبر اوکوں ٹنگ گھدا۔ خرکاروں کے کیمپ سے بھاگ کر ایک نوجوان اپنے شہر پہنچ گیا۔ ایں وݙی سرخی دے ہیٹھوں ہک چھوٹی سرخی ڈھیر مونجھا کر ݙیوݨ آلی ہئی۔ بچپن میں اغوا ہونے والے نوجوان کو اپنے ماں باپ، بہن بھائیوں اور گھر کی تلاش میں دشواری۔ خبر دی تفصیل، خبر پڑھݨ نال پتہ لڳا، اوں نوجوان کوں شہر دے لوکاں، جنہاں دے ٻال چھوٹے لا پھٹ ڳئے ہن، ݙٹھے، پر نشانیاں تے ٻئے انگ ڈھنگ کہیں ماء پیو کوں اپݨے ٻالاں روک نن لڳدے۔ نتیجتاً کہیں وی اوں نوجوان کوں قبول نہ کیتا۔ ہک او آپ ہئی جیکوں پک ہئی بھئی او نکے لا ایہیں شہر اچوں اغوا تھئے۔ بہرحال، ایں خبر اوندے ذہن کوں ٹنگ گھدا۔ اپݨا خیال بدلاوݨ دی اوں کوشش کیتی۔ خبر اوکوں ولا آپ توں چھک گھدے۔ ایہیں چھک دھروہ اچ کتاب چا کے اوں علامتی کہاݨی کوں پنجویں وار پڑھݨ شروع کیتا۔ ولا پڑھݨ دا ہک مقصد تاں کہاݨی کوں سمجھݨ ہئی، جیڑھی بار بار پڑھݨ دے باوجود سمجھ ناہی پئی آندی۔ ݙوجھا اغوا دی خبر دے احساس کوں گھٹاوݨ وی ہئی۔ بہرحال، تمام خیال سنبھالا کر کے اوں کہاݨی دے لفظاں کوں سوترݨ دی کوشش کیتی۔ آخر آخر لفظ تھاردے تھاردے کھوہ دے لوٹیاں روک مال تے چڑھ کے زبان راہیں ذہن دے پاڑچھ اچ لاہوݨ شروع تھی پئے۔ انجو انج لفظ ہک سو نڳال بݨ ڳئے۔ تالوں اچ اوکوں سیکل محسوس تھئی، اکھیں اڳوں اوندے چانݨا تھیندا ڳیا۔ مشکل آسان تھیوݨ دی اوکوں بے انت خوشی تھئی۔ کہاݨی نہ ہئی، بلکہ ہک چیڑھی ڳنڈھ ہئی، جیڑھی ہݨ کھل ڳئی ہئی۔ جئیں کہاݨی کوں چار پنج واری پڑھݨ دے باوجود اوندا لڑ بر ناہی سنبھریندا، اغوا دی خبر پڑھݨ نال اوندا مفہوم کھلݨ لڳ پیا۔ خبر دی تفصیل پڑھݨ اتے وت اوکوں محسوس کرݨ نال علامتی کہاݨی دا ہک ہک لفظ پݨیال روک اوندے دماغ اچ لہہ آیا۔ ڄاتس، بندیاں روک شہر وی اغوا تھیندن۔ کہاݨی کار لکھدے، اڳلے زمانے بے جان، بے زبان وی ڳالھ کریندے ہن، چڑیاں طوطے الیندے ہن، جنگل ویݨ کریندے ہن، سالھیں کوٹھے سایاں متوں ہاں لہا ویندے ہن، شہر بازار آپت آپ حال حوال ونڈیندے ہن۔ اغوا دی خبر نہ پڑھدا تاں کہاݨی لکھݨ آلے دیاں سبھے ڳالھیں او کوڑ سمجھے ہا۔ کہاݨی کار ہک شہر کوں شہر نال ڳالھیں کریندے ݙسیا ہے۔ ہک شہر کوں روندا اتے ݙسکیاں بھریندا ݙٹھس، اوکوں کوڑ نہ لڳا۔ قصہ کرݨ آلا آہدے، اوں ایجھیاں شہر ݙٹھا ہے جیڑھا دریا دی مݨ تے وی تسا ہے، بھوئیں بھاڄݨ سݨے بکھا ہے۔ اتھ ساوݨ مانہہ اندر بدلاں دی چھتری وچوں دھپ وسدی ہے۔ اوں شہر دی روہاں نال ڄال ہے۔ پتھراں کن ݙردا ہے۔ چودھار اوندے پدھرے ڈگراں دا سمندر جیݙا وسیع دڳ ہے، جتھاں کاں دی اکھ نکلدی ہے۔ اکھے وݨ، چھاں، روہاں لکا گھدی ہے۔ وسندڑ اتھوں دے ݙو رڳے ہن، نویں حاکم ہن، پراݨے رعایا۔ دلچسپ ڳالھ ہئی جیڑھی او لکھدا ہے، او اے ہے، رات دے اندھارے چانݨے اے شہر دریا